گدان ٹی وی تران مراگش چاروکاں مئے پرمہریں سلام سر باتاں۔ شرفمنداں ہر جاگہ و ہر کجا ات شات و گل بات ات۔ مرچی ما گپ کناں بلوچ نبشتہ کاری ءِ سرا۔ انچوش کہ ما چاراں کہ دنیا ءِ تہا کجام رائٹر باں یا کہ کجام نبشتہ کار باں، آ بندات ءَ یا وتی چاگرد ءِ جیڑہاں دیما کاراں اور وتی جتا جتائیں تہرانی تہا آیاں زمانگ دیما کاراں۔ بلے ما چاراں کہ بلوچ نبشتہ کار یا کہ بلوچستان ءِ تہا نبشتہ کار بلوچانی تب اور ایندگہ قومانی تب ءِ میان ءَ ہما فرق چی ایں؟ اور آیا بلوچ مروچیگیں دور ءِ تہا وتی ہما لبزانکی لوٹ و گزراں تو گوشت کرت کنئے کہ ہما ریکوائرمنٹساں تو پورا کرت کنگا یا انا؟ مرچی سوشل میڈیا ءِ دور ایں، وانگ ءِ رجحان ہوں باز کم بوتہ مخلوقات ءِ کرا، بلے نبشتہ کاری ہوں بئیگا ایں، وانگ ہوں بئیگا ایں۔ مروچیگیں ورناہانی تہا بازیں نوکیں رنگ ہوں آہتگ۔ انچوش کہ ما بازیں نبشتہ کار کہ استاں، یکے آ مصنف اش کہ تو گوشے کہ آتھراں، یکے کتابانی نبشتہ کاراں، تو آیاں چارے گڑا آیانی آ نبشتہ کار وت ترا زوری تو روت گوں ہما وتی منظر کشی ءِ تہا یا کہ وتی ہما قصہ ءِ تہا یا وتی ہما روانک ءِ تہا، بلے ترا آئی ءَ چہ پیسر وتی جند ءَ را پیش داری۔ انچوش کہ ما چاراں کہ بلوچی ءِ تہا، شاعری ءِ تہا کہ تو عطا شاد ءَ کہ تو وانے، عطا شاد ءِ وانگ ءَ چہ فوراً ترا زانگ بی یا کہ تو کہ عطا شاد بلوچستان ءَ نشتہ، تو گوشے کہ بلوچستان ءِ گپاں ایں۔ تو عطا شاد ءِ جند ءِ ہبر اتاں، گپ اتاں کہ اگاں منی مقصد ما عطا شاد نہ اوں گپاں اوں، من بلوچستان اوں گپاں اوں، گڑا منا پمیشکہ منی کرا جگنو نے کہ من استعمال بکناں، یا کہ کارمرز بکناں، یا کہ بلبل نے کہ من کارمرز بکناں۔ ہمے وڑیں تنقید اور ایراد بوتگ اتاں، ہمیشانی جواب ءَ نشتگیں دیوانے عطا شاد ہمے گپاں نہ جا، بلے گپ اش ات گوشگ ءَ کہ عطا شاد ءِ وانگ ءَ چہ پد ظاہر بیت، گندگ بی کہ عطا شاد بلوچستان ءِ نبشتہ کارے۔ گڑا ہمے گپ ءَ را کہ وہدے کہ عطا شاد ءَ گو، گڑا عطا شاد ءَ گوشت کہ گڑا ایشی مطلب اش انت کہ بزاں من یک کامیاب آں کہ مردم منی سرپد باں کہ من بلوچستان ءِ گپ ءَ آں۔ تو دومی نیمگ ءَ منا مرچیگیں مئے نوکیں اوبادگانی تہا، جنریشن ءِ تہا، مرچیگیں زمانگ ءَ مئے دیدگیں سنگت واجہ شیردل غیب کہ آئی ہوں سے چار کتاب من ونتہ اردو ءِ تہا نبشتہ کن، بلے شیردل غیب ہوں فکشن ءِ تہا نبشتہ کن اور آئی ءَ را ہوں من چاراں گڑا منا بلوچستان گندگ ءَ کہ یکے وش انت کہ آئی وتی وہد اور وتی جنریشن اور وتی دور گندگ ءَ کہ اور بلے بلوچستان ءِ ہما کسانیں ہورتیں مسئلہ کہ لوگانی تہا چہ پیدا بوتگ باں یا کہ میان استمانی حوالہ ءِ تہا شتگاں، اے درہیناناں آئی وتی رنگ ءَ پیش کرتگ، بلکہ شما ونتگ، آئی دو کتاب من ونتہ، تیرے فراق میں یا چار ناولٹ، کوٹی نمبر، اے سئے کتاب آئی اہتگاں، بلے تیرے فراق میں اور کوٹی نمبر من ونتگ، ہمیشی بابت ءَ من کمو جست و پد کناں۔ مروچی ما ایر آرتہ، من وشی بی کہ واجہ شیردل مئے مہمان ایں۔ جی، منتوار واجہ، وش آہت شمارا گدان ٹی وی ءَ۔ سلامتی شمس، وشنام باتے مدام۔ تئی منتواراں کہ تو اے ڈولیں پروگرامے ءَ مارا حصہ دات و مئے وتی ہیال ءَ زانگ ءِ جہد کنے۔ من تئی یک ایشی کہ ہمے کتاب کہ تئی من دوئیں ونتگاں، ایشانی بابت ءَ من ترا جست کناں، بازیں ہمے قصہانی بابت ءَ، ایشانی کارستانی بابت ءَ، یا بلے بازیں جاگہاں تو لہتیں تنقیدی نظر تو گوشت کرت کنے کہ تو شگاناں یا کہ تنقیداں یا کہ تئی ہما ریئیکشنری چیزاں آیانی سر من گوں تو ضرور ڈسکس کناں، گپ کناں، بلے پیسرا کمو اگاں تو مئے چاروکاں اے سرپد کنے کہ فکشن ءِ جند چی؟ شمس، فکشن تو گوشت کنے کہ ہما فنون لطیفہ یا کہ ادب فنون، آئی توکا ترا زندگی ءِ مختلفیں اسٹرگل نظر ءَ بیاہاں۔ نوں من فکشن ءَ را اے اندازہ محسوس کتگ کہ اے کائنات ءِ توکا پیدا بوتگیں ہرچ مردمے وتی یک تبے، وتی یک مزاجے۔ نوں یک بہتریں یک سماجے ءِ تشکیل دیگ ءِ واستہ یک مردمے ءِ کردار چی بہ بیت، چون بہ بیتیں۔ نوں فکشن نویس تو منا مدام جوان لگتگاں یا کہ منا ایشانی کار آسان تر محسوس بوتگ کہ تو منند و نبشتہ بکن، یک مسئلہ یا کہ نیچر ءَ تو ڈسکس کنگ ءَ یا کہ تو حالاتے ڈسکس کنگ ءَ یا کہ تو یک محبوبے ڈسکس کنگ ءَ، آئی ءَ را انچیں ترتیبی و طریقہ کاری ءَ کہ تو بیان بکن، لس مردم محسوس بکن کہ اے گزشتہ یا کہ اے دیستگیں منظر یا کہ انداز بیان کتگیں مردم ءِ پورا منیگ انت۔ نوں من تک ہمے حد ءَ محسوس کتگ۔ یک معاشرے توکا۔ تو اردو ءَ ماسٹر کرتا، تو اردو ءَ ماسٹر کرتا بلوچستان یونیورسٹی ءَ۔ پدا تو بلوچی ہبر کنے، بلوچ چاگرد ءِ تہ نشتگے اور تئی ہما مخاطب ایں کہ دیم ءَ مردم ایں، آ ہم بلوچ ایں اور ہما کہ تئی کارست ایں، آ ہم بلوچ ایں، گڑا تو انگت اردو ءَ نبشتہ کنگ ءِ سبب چی آں؟ شمس، اصلا بنیادی ایشی لستیں بازیں وجوہات انت کہ ما، تو کمے گپ موقع دئے، ما ایشرا کمے سیر حاصل طریقہ ءَ بحث کنگ ءِ کوشش کنیں۔ اے چیپٹر ءِ جندارا بازیں تنقیدی ہمے متعلقہ بیتیں کہ بھئی تئی کرا وتی یک سکی توانائیں زبانے ہستیں۔ اگہ مرچی کمے کمزوریں باید اشیں کہ اگہ من باز سنگتے ہمے گوشی تئی پنچیں ناول اگہ بلوچی توکا بوتیں، بلوچی ءَ یک شوکیں سوگاتے داتگا۔ نوں ما اے چیز ءَ ریلائز کنگ ءَ، بلے پدا بنزہ چارگی ایں کہ اصل ءَ ترتیب چے بوتگاں۔ نوں ما یک انچیں علاقہ ءَ کہ تعلق داشتہ یا کہ داری کہ اودا لٹریچر ءِ خاصیں رجحانات نہ بوتہ۔ و منی گوں لٹریچر ءَ حب ءِ سبب ایش بوتہ کہ منی یک ناکوے بوتہ، ماسٹرے، شتہ تنخواہی ءِ رند ءَ بازار ءَ شہر ءَ۔ گڑا آئی ءَ لستیں مختلف میگزین و رسالہ و ہمے اردو ڈائجسٹ بوتگاں، جواب عرض ٹائپ ءَ یا کہ تین عورتیں تین کہانی، ما شما یک ٹائم ڈیوریشن ءَ درہیں وانتگاں۔ اخبار جہان آتے۔ ایشی من شعوری یا لاشعوری وانتگاں، سمجھتگاں یا نہ سمجھتگاں، برے برے آئی ءَ گڑا وت ہمے ڈائجسٹاں چہ ریلیٹڈ یا کہ جواب عرضاں چہ ریلیٹڈ یک قصہ بیان کتگ، گڑا من تجسس بوتگ کہ من بھی ایشاں ہما وڑ بیان کنگ ءَ کہ ہمے وڑ بہ سمجھیں گوں۔ نوں اے چونکہ اردو ءَ بوتگاں، پدا دومی ایش ترتیب بوتگ کہ مئے علاقہ ءَ لٹریچر ءِ وڑیں ترتیبے نہ بوتگ باقاعدہ کہ یک گونڈیں کلبے جوڑیں، جیسے کہ بازیں ہنک و دمگاں جوڑ استاں، ناصر آباد ءَ، ہیر آباد ءَ۔ من وتی بیلٹ ءِ اوورآل ریجن ءِ یک تربت ءَ بگر تک کنگے، جوسک ءَ بگر تک کنگے تو پنجگور ءَ روئے کہ ہوشاب ءَ روئے۔ اے بیلٹ ءِ توکا من واحد منی کرا پس اردو یا کہ نبشتہ کار بوتوں کہ آئی تواتر کتاب پیداک بوتگاں یا کہ آہاناں۔ نوں ایشا چہ ابید من دگہ نئی خوراکی شعبہ انت توکا ٹھیک ٹھاکیں شمولیت بوتہ مردمانی، بلے ہمے لٹریچر ءِ شعبہ ءِ توکا تنیگہ تکنگہ من یک وتی علاقہ ءَ یا کہ من وتی تیوگیں جوسک ءَ بگر تکنگہ ہوشاب ءَ یا کہ کولواہ انچیں جاگہ بوتگ کہ اودا میگزین آہانی چاپ بوتگ، سچکان یا کہ کولواہ ءِ نام ءِ سرا چہ بازیں میگزین اتکگاں۔ نوں بازیں مردمانی بیٹھکاں ایر بوتگاں، ہما بیٹھک کہ باقاعدہ لائبریری ترتیب ءَ نہ بوتگاں۔ گڑا اے سچکان وغیرہ ہمودا کپوک بوتگاں کہ ہمے لستیں نوجوان شتہ بیگاہ میتھی ءِ وانگ ءَ، دگہ ٹیوشنی ءِ وانگ ءَ وت مہ وت نشتگاں۔ دہی علاقہانی اسپیشلی گپاں۔ گڑا من بارے برے ہمے بیٹھکاں سر کپتگ، گڑا ہمے سچکان وغیرہ ہمدا من دیستگاں، من زرتگاں، من کسا موٹیویٹ بھی نہ کتگ یا کہ ہما کہ آروک بوتگاں شاید آہاں وت وانتگاں۔ اے بوتگاں، البتہ نوں ہمے قصہ کہ ناکو آرتگ کہ شنی بیانی کتگاں ترتیب و شنی کلائمیکس، گڑا منا شوق لگتگاں۔ وہدے من پدا تربت ءَ شتگوں، اودا انچیں سلسلہ بوتا کہ اودا منی گیشتر گپ لوگ ءَ من بلوچی کتا، باقی تیوگیں روچ ءَ اردو گپا بوتگوں۔ تو یکے اے سبب بھی ہستیں کہ ما اردو ءَ گیشتر کمفرٹیبل محسوس کتا مدام بلوچی نسبت ءَ کہ منی بیسک درہیں ردوم گوں اردو ءَ گوں تعلق بوتگ۔ حالانکہ انچیں اسکولے ءَ بھی ونتا، اودا بلوچی گپ کنگ ءِ جرمانہ 5 روپی بوتا۔ او بلوچی میگزینانی سرا، لٹریچر سرا کار بوگا بوئی بوتا، بلے اے وڑیں کہ پرچار اردو میگزینانی یا کہ رسالہانی بوتا تربت ءِ توکا آ وڑ بلوچی نسبت ءَ کم بوتا۔ نوں پدا ما کہ ہمے اسکول ءَ تربت ءَ اتکگاں، داخلہ زرتا، ایشی ءِ لہتے ٹیچر بوتگاں کہ کتاب جاہ ءَ چہ وابستہ بوتگاں، گڑا ایشاں وتی کتابانی بہا کنگ ءِ ہاترا ہمے میگزین، ہمے رسالہ کہ دکان ءَ منتلی لوٹائینگ بوتگاں، آہاں اسکول ءَ آرتا بہا کتا، یک اسٹوڈنٹے کرا دو دو سے سے کہ تو ایشی ءَ وانے آئی ءَ را بدئے۔ ہمے وڑیں ترتیب ایشاں ٹہینتا و پدا مئے تبصرہ زرتگاں، ہمے میگزیناں ڈاک ءِ ذریعہ روان داتگاں، ہمے قلمی دوستیانی سلسلہ بوتگاں۔ نوں گڑا گیشتر اے درہیں تسلسل سلسلہ اردو ءَ بوتگاں درو۔ جی۔ من تک انگہ کوئٹہ ءَ شتگوں، اے زمانگ ءَ آصاف اخبار جان محمد دشتی صاحب ءِ در اتکگ تربت ءَ، اے زمانگ ءَ من مختصراً آرٹیکل وغیرہ لکھگ ءَ بوتگوں۔ مطلب پدا اردو ءَ، اے اردو ءَ اے اردو ڈپارٹمنٹ ءَ بوتگ ئے، اسٹوڈنٹ اوں، کلاس فیلو بھی اردو بوتگاں، آ لکھاری کہ بوتگاں، شاعر فرض کن اردو ڈپارٹمنٹ ءِ ٹیچر بوتگاں، آ ہوں اردو شاعر اور اردو بوتگاں، اے ہوں یک بگندے کسری بوت کرت کن۔ بلے یک شریں کجام وڑا نبشتہ کنگ ءَ، بلوچستان ءَ نبشتہ کنگ ءَ، انچوش کہ عطا شاد ءِ مثال دا پیسرا کہ یک چیزے من تئی دیستہ، تئی ناولانی جندے بابت ءَ من پہ ترا پدا جست کنیں، تو یک رائٹرے ئے، یک حساسیں مردمے ئے، یک نبشتہ کارے ئے، تو مرچیگیں چاگرد ءِ تہا نشتگ ئے کہ مرچیگیں چاگرد ہما چاگردے کہ تئی کتاب وت آرا پیش دارا کہ یک شورش زدیں زندگی یے، تو گندے کہ بلوچستان ءِ حالت بدل بوتگاں اور اے جنریشن ہمے تیر و توپ و بمب و برگ و گار بوگ و ہمے یک وڑیں چیزے ءِ تہا گوستہ۔ من ترا جست اے ہاترا کت کہ فکشن ءِ جند چی یے؟ آیا فکشن رومانس ءِ نام انت تہنا یا ان فکشن ءِ تہا چوشیں چیزانی گنجائش نے کہ تو آرگا ئے؟ فرض کن صبا دشتیاری ءِ وڑیں قصہ تو آورتگاں یا کہ ذاکر مجید ءِ وڑیں قصہ تو آورتگاں۔ گڑا بلوچ نبشتہ کار کہ ہما کہ بلاہ بلاہیں رائٹراں، آ فکشن نگاراں، مروچیگیں ناولانی تہا اے مروچیگیں جاوراں پرچہ نیارگا ایں گوں؟ شمس، منا چو گمان بی کہ یک چیزے ترا مسلسل ڈسٹرب بکن، گڑا آئی ری ایکشن دگہ وڑ در کیت ایں۔ نوں تو بگوش کہ من ہمے وڑیں، منا یاد انت دمینگو من 30 دہائی ءِ قریب شوکیں ڈولے ءَ دیستہ، مطلب 30 سال منا، من پریکٹیکلی دیستہ، منا تک ہوش انت۔ اے 30 سالانی ڈیوریشن توکا من سک باز جہلی برزی دیستہ۔ نوں کوئٹہ تو گوشت کنے کہ مئے واسطہ یک رول ماڈلے بوتانگا استیں بی۔ نوں کوئٹہ توکا ترتیب ایش بوتگاں کہ یک مردمے اتکا، آئی ءَ را وتی فیلنگز اظہار یا کہ ایموشنزانی بیان کنگ ءِ مختلفیں موقع رستا۔ میوزک ءِ صورت ءَ، نظم و شاعری ءِ صورت ءَ، ادب و لبزانک ءِ صورت ءَ۔ گڑا ما یک انچیں ٹائم ڈیوریشن یا لٹریچر ءَ گوں بندوک بوتگوں کہ عموماً مئے کرا یک سطحے ءِ مردم بگندے، یک طبقہ ءِ، یک بگندے، یک کلاسے ہمے کتاب ءَ وانگ ءَ بوتگ پاکستانی لیول ءَ۔ کہ تئی بانو قدسیہ لکھیتی، تئی سلمہ بٹ انکیں لکھیتی، تئی ہما یک خطرناکیں رائٹرے ہستیں، نسیم حجازی، آ اے ٹائپ لکھیتی۔ طبقہ ایشانی وانوک بوتا، بنا شوقیں ترتیبی، ہمے پدا گیشتریں تعلقات گوں ہما ڈرامہ ہم بوتگاں، ہما گوں وابستہ بوتگاں۔ مئے نوں لٹریچر گیشتر مئے ہند و دمگ کہ ہر چیز ڈنا چہ اتکگ، گڑا ہمے ناقصیں لٹریچر بوتگ۔ تو ناقص گوشت نہ کنے، تنیگہ تک بازیں ہند و دمگ ہمے امپلیمنٹ بوگ ءَ انت، ہمے لٹریچر تو سرپد بے کہ اے بلوچ رائٹر کہ است نبشتہ کر، بلا بلا رائٹر ہم تو فرض کر تو اے آر دادی تو افسانہ بچار، آ زمانہ کنت، نو، آ یک شریں نبشتہ کارے کہ بلوچستان ءِ تہا تو من نام نہ گراں، بلے چوشیں کہ درائیں تہ استاں، ہمے چیز کہ تو انی ما ایشی ڈسکس کنگا یاں، اے پرچہ بلوچی ءِ آزمانکانی تہا یا بلوچی ءِ ناول منیر بادینی ءَ کرتگ ءَ، فرض کہ چپی ءَ اوں ہچ نامے نہ بیت، آئی بلوچستان ءِ سجہیں قصہ ءَ تہ بیان کرتگ ءَ، منیر بادینی ءَ بلوچی ءِ تہا ہما راستیں حقیقت بیان کرتگ ءَ کہ تو ادا شگانی رنگ ءَ وتی اردو ءِ تہ کرتگ ءَ۔ گڑا ہمے روایت دیم ءَ نہ رئیگ ءِ وجہ چی ایں؟ یا ترسے دیم ءَ ہستیں یا کہ مئے رائٹر وت یک فکشن ءَ را صرف رومانس ءَ تک سرپد باں؟ شمس، منی گپ جاری ءَ، ما یک اینگلے ءَ چہ بیان کتگ کہ ہما لٹریچر ءِ ترتیب آ سائیڈ ءَ چہ کہ مارا اتک منتقل بوتگ، پدا من کہ اے زمانگ ءَ اے لٹریچر ءِ حصہ جوڑ بوتگوں، گڑا اے سکیں ڈینجرسیں ٹائم ڈیوریشنے بوتا، ہمے شش، ہمے ہپت، ہمے پنچ، اے سیزن ءَ کہ مارا اے لٹریچر دست کپتگ، گیشتر ڈنی لٹریچر بوتگاں۔ و مردمانی مدام سکین بوتگ کہ ہر چیز ڈنی لٹریچر ہستیں، آ ڈنی مطلب اوریجنل بلوچستان ءَ چہ ڈن یا انٹرنیشنل؟ انٹرنیشنل۔ جی، جی۔ انٹرنیشنل نہ صرف تہنا تبلیغ و پریچنگ و ڈسٹریبیوشن ءِ سلسلہ جاری بوتہ، بگندے ایشانی متعلقہ کلاس بھی گرگ بوتہ، بازیں سرکل بھی لگوک بوتگاں شال ءِ توکا۔ و دومی پدا ما اگہ اے سلسلہ ءَ لکھگاؤنے، مسلسل یکیں تسلسل ءَ لکھگاؤنے، یکے ہما تو ٹرائنگل چہ ترتیب یک ناول چار پنچ قسط چلی تک کنگے، منیر بادینی ہما شال ءِ گولیں بازاریں کجامیں، ہما ترتیب ءَ کوشش کتگا۔ گڑا منی ای ہما بقول اردو والانی یہ تمہارا لہجہ سخت ہے۔ اصل ءَ ایشیں کہ ما اے درائیں ترتیب وت چمن دیستگاں، اے درائیں سراؤنڈنگ ءَ منی باز من دیستگ کہ ایش منی نبشتانکانی توکا حصہ جوڑ بوتگ۔ اے شعوری کوشش بگندے پورا نہ بوتہ، بلے لاشعوری بوتہ، بلے انچو محسوس بوتہ کہ ریئل بوتہ۔ نوں مرچی من سیم I کہ آؤ کہ منی ناول ہستیں، ما ہمے پس منظر سر بھی لکھتاگوں کہ ما یک چکے ڈسٹربنس سے پیش کرگا ہوں، یا کہ ما یک جاگہ سفر یا ذلیل ہوں، یک جاگہ رویں واپس، اے گم ہستیں کہ منا یک مقررہ وقت یا لوگا روگی ہیں۔ نوں یک انچیں زمانگے شاید بوتا کہ مردم آزاد بوتا، اے ڈولیں ہبرے حالے نہ بوتا۔ نوں یک مردمے مسلسل ہمے وڑیں چیزاں پیس کنگا ایں، نوں ظاہر ہے آئیگی لہجہ بھی ہما وڑ بی و آئیگی لکھگ و آئیگی نبشتانک بھی ہما ترتیب ءَ کاہاں۔ اگے استاں درائیں مردم اور حال مئے رائٹر، مئے ادیب، مئے شاعر یا کہ مئے سیاستدان درو یکیں چیزاں یک وڑا محسوس کنگا ہاں و بیان کنگا نیاں یا کہ گوشت کنگا نیاں، نہ کہ استعاراتی صورت یا کہ آ وڑا مرچی سچویشن آنی نسبت آ وڑا آہاں بیان کنگی، آ وڑیں ہچ نہ گندے تو تو گوشت کنے کہ یکے کاپی ءِ تسلسل ءَ تو من گوشت کنے، نے کہ چیا نجی صحبتانی تہا ہمے ڈسکشن، ہمے کہ کنورسیشن جاری انت، بلے کتابی صورت یا نظمی صورت ءَ سک کم مردمانی اے وڑیں سلسلہ تو گندے کہ ہمے حالتاں چہ ہمگرنچیں مٹیریل و مواد آہانی پیداک انت۔ شاعری ءِ تہا استاں گیشتر۔ بلے ما شاعری تہا استاں۔ دگہ یک گپے ما تئی، چوش تئی کتاب، تیرے فراق میں، ایشی بابت ترا یک جستے کناں۔ یک جستے ایشی کہ ما تئی ہما کتاب ونتگ ات تو مدام ہمے گوشگ ءَ ات کہ ما کارست ءِ جند من وتاں کہ ما بازیں روپیاں یا بازیں جاگہاں۔ تو پدا دومی گپا اے ہم گوشگ ءَ ئے کہ تو بلوچستان ءِ درد بوتگ ئے و بیان کرت۔ انچوش کہ من پیسرا گوشت کہ من عطا شاد ہمے واسطہ دوست بوتگ کہ آ عطا شاد نہ بوت، آ بلوچستان بوت و ہبر کرتا نا آئی مدام بلوچستان ءِ حوالہ ءَ چہ زانگ بوت۔ تو وت ہمے گپا ہوں کن ئے کہ من بلوچستان ءِ درد بوتگوں، بلے ہما کارست، پہ تو شے کہ ہما کارست منی جند بوتا، تو نوں جست اش انت کہ ہما کارست کہ تو درائیں قصہاں بیان کنگ ءَ ئے، کہ بلوچستان ءِ تہا، بلوچستان یونیورسٹی ءِ تہا نودربر چون چست کنگ باں، یا کہ صبا دشتیاری ءِ واقعہ بنت ایں، یا کہ ٹیچرانی واقعہ بنت ایں، یا کہ ایدگہ بلوچ ورناہانی لاشانی کپگ ءِ مسئلہ بنت ایں کہ تو گوشے کہ ہما کارست ءِ جند گوں ہچ چیز ءَ بے سما ایں، آ وتی مہگونگ ءِ یا کہ امبل ءِ زلفانی ساہگ ءَ ایں، تاکہ قصہ ہمے روت و ہلاس بی۔ کہ مہگونگ اچانک ءَ آئی ءَ را، مطلب، ہما ناگہانی کہ آئی ءَ را یلہ داں، حال داں کہ من دگہ نیمگے رہاں، گڑا اے تہنا پدا گرے، مطلب، ایشرا گریوک نہ بی کہ در مرتگاں، اے سنگت شتگاں۔ ایشرا من وانگ ءَ چہ پد من ہما گلزاری، انڈیا ءِ گلزاری، ہما ردالی فلم ءِ سٹوری یاد آت کہ گوں ایشی گوں باز چیزاں، بازیں یک رنگے گوں ہمگرنچیں فیلنگز یعنی گپاں۔ بلے ادا تو کئے را گوشگ ءَ ئے؟ فرض کن ایش ہمے بے سمائیں کارست کہ تو مریچیگیں جنریشن ءَ را گوشگ ءَ ئے؟ کئے را میسج تو کئے را دئیگ ءَ ئے ادا کہ ہمے کارست کہ درائیں چیز بوگ ءَ آیاں، انگت ءَ مطلب واب ایں، یا کہ تو کتاب ءِ نام ہون داتا کہ ان، اے دومی کتاب ءِ نام ہے کہ تو ان اندھوں کے نام جو بلوچستان میں رہتے ہیں۔ اے تو رائٹراناں گوشگ ءَ ئے، تو دانشوراناں گوشگ ءَ ئے، سیاستداناں گوشگ ءَ ئے، یا اوور آل بلوچ ءَ را تو گوشگ ءَ ئے؟ ہماہاں شمس اسپیشل ایشی ءِ توکا ما، یا کہ اوور آل کتابانی توکا ہما طبقہ یا کہ ہما کلاس گیشتر فوکس کتا کہ آ اوور آل چیزاں سرپد بوگا ایں، پوہ بوگا ایں، بلے انگت ایشی باوجود بھی استعاراتی زبانی استعمال کنگا ایں۔ فوکس گیشتر ہمے طبقہ بوتا۔ آئی توکا بیوروکریسی بہ بی، چاہے تئی سیاستدان بہ بی، چاہے تئی ادیب بہ بی، ہر کس کہ اے سراؤنڈنگ ءَ نشتہ و انویں جو سچویشن ءَ پیس کنگا نہ بوتا یا کہ نہ کتگ انت، گڑا انتساب ہماہانی نام ءَ بوتا، کوٹی نمبر 52 ءَ۔ دومی ایش کہ تو ہمے کتاب کہ تئی چاپ بیگ ءَ کہ منی خیال 10 تاریخ ءَ تئی کتاب چاپ بوگ ءَ، مشکنگ ءَ اتاں لالا فہیم ذکر علم و ادب پبلشر ءِ حوالہ چہ۔ آ و خیر لالا فہیم جند و گار بیگواہ بو۔ نوں آ کتاب ءِ جند چی بابت ءَ؟ ہما شمس ءِ کتاب، ہما منی ساری ءِ کتابانی یک تسلسلے ءَ۔ ایشی منا حالانکہ مئے ایڈیٹر ایں یا کہ منی کتابانی پروف ریڈر ایں، منا مدام ہمے سجیشن داں کہ ایش ترتیب ءَ چہ وتی اے چاپ ءِ پیٹرن ءَ چہ درا۔ گڑا ما مدام گوشن کہ بھئی ما اے پیٹرن ءَ یا کہ اے چاپ ءِ علاوہ چہ من دگہ نبشتہ کت نہ کناں۔ البتہ ایش ہر چیز نبشتہ کناں، ترتیب ہما انت منی رد و بند کہ من مخاطب یک پرد واحدے ءَ روں کہ آئی ءَ را وتی سراؤنڈنگ ءِ پیش اتکگیں واقعہ حال دئیگاں۔ آ، البتہ من اے وڑ کت کنیں کہ ہما واقعہ آنی توکا من واقعہ آناں شریں وڑے ءَ منظر کشی کت کنیں، شریں وڑے ءَ وسعت دات کنیں، شوکیں ڈولے ءَ بیان کت کنیں، ہر چیز کہ ہما سراؤنڈنگ ءَ من محسوس کنگ ءَ آں کہ منی باعث، منی واستہ باعث ڈسٹربنس پیدا کنگ ءَ، رنج ءُ پریشانی ءَ۔ ہما کارستانا ما وسعت دئیں، ما وائڈ کنیں، پیش کنیں، وتی پیٹرن ءَ لکھگ ءَ چینج نہ کنیں۔ بلوچستان ءِ تہ ءَ نبشتہ کار، انی تو چارے کہ پاکستان ءِ ہر علاقہ ءَ وتی یک اجتماعی نفسیاتی بیت ایں۔ تو بلوچستان ءِ نبشتہ کار یا بلوچستان ءِ وتی یک جدائیں نفسیاتی یا کہ سندھ ءِ یک، من ترا صرف پاکستان ءِ لیول ءَ تو گوشگ ءَ گوں کہ ایشانی بلوچ اور بلوچستان ءِ اور بلوچستان ءِ چہ در نشتگیں مردمانی ہما نبشتانکانی تہا، نبشتہ کاری ءِ تہا، یا ناولانی تہا، یا کہ ہما فکر ءِ تہا، یا اجتماعی جتائی ءِ جند چی ایں، ہما فرق چی ایں ایشانی زیادہ تر تئی خیال ءَ؟ شمس، من بگندے کہ دری لٹریچر نہ ونتا، ما پاکستانی لیول ءِ لٹریچر ءَ من ترا اے وڑا ایکسپلین کنیں کہ مرچی مئے کرا ہرچ لٹریچر ءَ آ مزاحمتی لٹریچر ءَ او نبشتہ بھی کنگا انت، مزاحمتی بھی کنگا انت۔ باقی تو باقی صوبہانی نسبت ءَ اگہ تو لوٹ ئے گڑا آہانی یک مخصوص طرز نگارشی تو گوشت کنئے کہ آئی توکا ہستیں گھریلو آداب و اسلوب و سلیقہ، نندگ پاداگ کہ ہمے نبشتہ ایں ترتیب پد ایشانی ڈرامہ سیریلانی صورت ءَ چاپاں کاہنت۔ جیسے ہاشم ندیم ءِ ناول وغیرہ ہاں۔ مئے بلوچستان ءِ تاریخی نفسیت مہلوک ءِ کتاب ءِ وانگ لٹریچر ءِ ترتیباں گوں چٹ الگ ایں۔ انیگیں دور ءَ تو سرپد بئے کہ بلوچی ءِ تہا شریں ناول یا کہ شریں افسانہ، آزمانک شنگ بئیگ ءَ ایں؟ کتاب و باز چاپ بئیگ ءَ ایں بلوچی ءِ تہا، تو آیا دلجم ئے یا بقول انگریزانی سیٹسفائی ئے کہ بلوچی ءِ اے فیلڈ کار ایں شر؟ بلوچی ءِ تہا شمس، منی وانگ ءِ کتابانی کساس ایکر نہ انت، بلے کہ من ہر چیز ونتہ، منا ایش گمان بوتہ کہ مرچی ٹائم پیریڈ ءِ مطابق ءَ اے کتاب ہچ چوشیں منظر کشی پیش دارگ ءَ نیاں کہ مردم سیٹسفائی بہ بی۔ ما حنیف نام ونتگ ءَ لاسٹ زمانگ ءَ، او ایشی ءَ چہ ساری تر اصحاب جار کیور نامی کتابے ءَ، او تئی اڑجیل ءِ تاک من دست کپتگ اتاں۔ ما ایشانی توکا افسانہ شوکیں ڈولے لکھگ بوگاں کہ ما منتھلی یا کہ سہ ماہی چاپ بوگانا پیداکاں۔ ایشانی توکا نبشتہ کار مختلف تکنیک استعمال کنگا ہاں۔ تو تئی سیاسی بہ باں، پولیٹیکل بہ باں، چاہے سیکچوالٹی ءَ چہ ریلیٹڈ مضمون بہ بنت، من میگزینانی تہا دیستگاں، بلے چوشیں ناولانی تہا من نہ دیستگ کہ آہان من ونتہ یا کہ ایشاں چہ بگندے بازیں نبشتہ کار ہستیں ہمے ترتیب و پیٹرن ءَ لکھگا ہاں، بلے منی جند ءَ تنیگہ تک نہ ونتگاں۔ او بلوچی تہا انو کہ نوکتریں کتاب کہ خاص کر ہم تگتاں کہ مردمان گیشتر دوست بوتگتاں۔ یکے وہ حنیف شریفی، حنیف نامہ تو یکے کیور۔ جی ہو۔ تو ایشانی بابت تو چے گوشے؟ حنیف، ما اے حنیف نام یکے نشستہ ونت، کسانی کتابے ءَ۔ او منا شوق لگے کہ حنیف یک انچیں ترتیبے ءَ وتی قصہ دیما آورتا کہ یک کرا ادا نندوکیں عام مردمے، یک لس مہلوکے ہمے وڑ محسوس کنگا انت کہ ہمے ترتیب ءَ ایشاں گندگا انت۔ گیشتر ہما ترتیب اتنت، اے کتاب ءِ توک ءَ نبشتانک ہما اتنت کہ آ ساری ءَ چہ منی کرا چاپ بوتگیں سامان اتاں یا مواد اتاں، ما ایشاں ونتگ اتاں۔ او اسا ءِ کیور من شوق لگتگ کہ اسا یک انچیں ترتیبے ءَ ایشرا نبشتہ کتگ ءَ کہ منا انچو محسوس بو کہ ایش بیک گراؤنڈ یا کہ منظر کشی منی بازیں کرداراں گوں وابستہ ءَ۔ منا ایشی وتی دیم موٹیویٹ کو۔ بلے یک تو گوشت کنے کہ چاگردی یک محدودیں لسیں لس کریکٹر اتاں کہ ایشانی سرا اسا کار کتگ ءَ۔ نوں اوورآل بلائیں یک اسپیسے کالیں کہ مرچی آ یک قومی ءَ رد دیمپان انت آئی ءَ۔ نوں اے ترتیب ءَ من تنیگہ تک کہ کتاب چوشیں بلوچی ءِ توکا کاس نہ ونتگ۔ جی، منتواراں واجہ کہ شما آہتے، شما باز وہد زو، شما شرف دات و مارا باز سرپدی دات۔ وش نام بات شما۔ جی شرفمند اشکنوکاں، شما اشکنگ ءَ ات، ما گپ کنگ ءَ اتیں گوں واجہ شیردل غیب کہ واجہ شیردل غیب، ما انچوش کہ پیسر ءَ گوشت کہ ما مدام واناں گڑا منا بلوچستان گندگ ءَ کیت ایں، گڑا بلوچستان ءِ تہا کہ ہر چیز کہ مروچیگیں دور ءِ تہا آئی وتی زند ءِ تہا، آئی جاور حالانی تہا کجام چیزے کہ آ گندگ ءَ یا فیس کنگ ءَ یا آئی سرا گوزگ ءَ، نہ تہنا آئی جند ءِ بلکہ آ وترا مروچیگیں اوبادگ سرپد بئیگ ءُ بلوچ ءِ قصہ ءَ نبشتہ کنگا ایں یا کہ وتی اسٹوری ءَ دیما برگا ایں۔ گوں ہمے دانکاں مئے دیوان ءِ وھد ءُ پاس آسر بیت ءُ دیمے مراگش ءَ زندمان وش بات، وش بات ئے۔